جی بشیر بلوچ، تفصیلات ءَ چہ آگاہ کا۔ جی بالکل، جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرہ علاقہ تاجو دیرو تھانہ حدوداں ملغانی برادری ءِ دو گروپانی تہا تصادم بیت۔ تصادم نتیجہ ہم کہ است یک مردمے نوجوان 36 سال ءِ مزار ملغانی بدانا ہما کہ بیران بیت جنیں تہ ہمائی ہپت مردم ٹھپی بیتگاں۔ وسی وش ءَ گندوخان بدینا نا جزو ہمے دو گروپانی تا جھیڑا جنگ و تو بیئغ ءَ کہ استیں یک درشک ءِ کٹغ ءِ وجہ ءَ، ہما کٹغ ءِ وجہ ءَ کہ استیں ہمے دوئیں گروپانی تا خطرناکیں کہ استیں لڑائی بیثہ، ہمائی ہم ڈنڈاں گواری ءَ شدید فائرنگ بیثہ، ہمائی نتیجہ ہم کہ استیں یک مردمے بیران بیثہ، اے ہپت مردم کہ استیں ٹپی بیثہ۔ جی بانک۔ اے بشیر، اے مدامی وڑا جو اسے اے جنگ و چوپ بینت، اے ایشی ءِ گرودار کنگے واسطہ انتظامیہ جو اسے چے کنگے؟ جی بالکل، اے کہ جدے ہمے دو گروپانی تہا جدے جھیڑا بیثہ، مزن تقریباً ہمادی علاقہ مکینائی ہمے گوشگ ہیں، ادھ کلاکاں تک دوئیں گروپانی تہا فائرنگ ایں کہ استے ہما مڑائی جنگ و چوپ ہلگا، لیکن بدقسمتی آگو پولیس دے ٹائم چکا نہ پجسا۔ اگر ہما پولیس پجسا ہے تو شاید کہ استے ہمے یک قیمتی جان کہ استے ضائع بیئغی بچسا۔ جی۔ باز باز منتوار بشیر۔